اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا. من اهتدى فإنما يهتدي لنفسه ومن ضل فإنما يضل عليها ولا تزر وازرة وزر أخرى وما كنا معذبين حتى نبعث رسولا. وإذا أردنا أن نهلك قرية أمرنا متر فيها ففسقوا فيها فحق عليها القول فدمرناها تدميرا. فكم أهلكنا من القرون من بعد نوح وكفى بربك بذنوب عباده خبيرا بصيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. إن
وأن الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا أليما ويدعو الإنسان بالشر دعاءه بالخير وكان الإنسان عجولا وجعلنا الليل والنهار آيتين فمحونا آية الليل وجعلنا آية النهار مبصرة لتبتغوا فضلا من ربكم ولتعلموا عدد السنين والحساب وكل شيء فصلناه تفصيلا. الله وكل إنسان ألزمناه طائره في عنقه ونخرج له يوم القيامة كتابا ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا اقرأ كتابك اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا. من اهتدى فإنما يهتدي لنفسه ومن ضل فإنما يضل عليها ولا تزر وازرة وزر أخرى وما كنا معذبين حتى نبعث رسولا. وإذا أردنا أن نهلك قرية أمرنا متر فيها ففسقوا فيها فحق عليها القول فدمرناها تدميرا. فكم أهلكنا من القرون من بعد نوح وكفى بربك بذنوب عباده خبيرا بصيرا. من كان يريد العاجلة عجلنا له فيها ما نشاء لمن نريد ثم جعلنا
له جهنم يصلاها مذموما مدحورا ومن أراد الآخرة وسعى لها سعيها وهو مؤمن فأولئك كان سعيهم مشكورا كلا نمد هؤلاء وهؤلاء من عطاء ربك وما كان عطاء ربك محظورا انظر كيف فضلنا بعضهم على بعض وللآخرة أكبر درجات وأكبر تفضيلا لا تجعل مع الله إلها آخر فتقعد مذموما مخذولا يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك العظيم سلطانك إلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم اللهم إنا نسألك بأنك أنت الله لا إله إلا أنت أحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد یا اللہ کریم اپنی رحمت اپنے فضل کے ساتھ ہمارا آنا بھائیوں کا بیٹھنا قرآن پڑھنا سننا قبول منظور فرما اور اس پروگرام کے حوالے سے جتنے بھی جہود طیبہ جتنی بھی کوششیں ہمارے بھائی بزرگان بھائی نے کی ہیں اور اللہ تعالیٰ ان کی صحت ایمان والی خیر والی زندگی عطا فرما کہ معاملین کی صحت ایمان خیر والی زندگی عطا فرما اور ہم سب کا خاتمہ بالایمان فرمائیے اللہم بلغنا فی رمضان بالصحہ والعافیہ اللہ رمضان کا سیام قیام اپنی رحمت اپنے فضل کے ساتھ ہمیں اپنی رحمتوں کے ساتھ نواز دیجیے اے اللہ اپنی رحمت کے ساتھ اس مسجد اس ادارے اس مرکز کو تا قیامت شاد اور آباد رکھیے اور ہمارے محترم بھائی قاری سہیل صاحب جن کی سخت ترین سفر مشکلات اور ان قرآن کرام کو بلانا اور ان کے مزاجوں کو پڑھنا اور ان کی خدمت کرنا بہت مشکلات کا کام ہے جو بھی کر رہے ہیں ان کو بھی اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے اور سب سے زیادہ بڑھ کر آپ جتنے بھی لوگ آئے آپ پر اور آپ کے خاندان پر اللہ تعالیٰ اپنی رحمتوں کا نزول فرمائے اللہ تعالیٰ یہ بار بار پروگرام کو سجانے کی کروانے کی ہمیں توفیق عطا فرمائے یقیناً یہ محافل قرآن جو ہیں یہ اپنے قرآن کریم کی اشاعت کو جو آدمی اللہ تعالیٰ اس کو توفیق دے بڑھاتا ہے اللہ تعالیٰ نے نبی صلی اللہ علیہ وسلم کی زبان اطہر سے جو کلمات ان اللہ یرفع بہذا الکتاب اقواما جو بندہ اس کتاب کے ساتھ کسی بھی طریقے سے جڑ جاتا ہے پڑھنے کے حوالے سے پڑھانے کے حوالے سے یا کسی طالب علم کو پڑھانے میں معاون ثابت ہوتا ہے اللہ تعالیٰ اس بندے کو بلند کر دیتے ہیں اے اللہ اپنے ہمیں اس کتاب کے ساتھ جڑے رکھنا اور اس کتاب کی وجہ سے ہمیں جنتوں میں داخل فرمانا اللہم نور قلوبنا بالقرآن وزین اخلاقنا بالقرآن وادخلنا الجنة بالقرآن واشف صدورنا بالقرآن وصلی اللہ تعالی علی خیر خلقه محمد وعلى آلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین